लेकिन इंतजामिया दी वल्लों मैनू ये हुक्म आया है कि उन्हां दे खिताब तो कबल जनाब उलमा दे खादम हाजी राशिद साहब उन्हां दे बरखुरदार ने कारी हाफिज हंजला राशिदी इंशाअल्लाह मुख्तसर कुरान मजीद की तिलावत फरमाएंगे। उस तो बाद इंशाअल्लाह कारी साहब दा खिताब शुरू हो जाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد نبا أحد من رجالكم ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا